طبقة معينة متاع الناس مازالت هي اللي تحكي بالفرنسي. La plupart des pays africains sont des pays francophones. Plus un Tunisien comprendra le français, plus il arriverait facilement à communiquer avec ces autres pays-là. كلونج باهية على الآخر تصلح برشا حاجات نجم نخدموا بها نحكيو بها. نجم معناتها بريسك لغة ثانية أنت ولات في تونس، الناس الكل تحكي عربي فرنسي. Je pense que plus de Tunisiens parlent plus l'arabe que le français. Certains se débrouillent quand même pas mal, mais on sent qu'ils parlent plus l'arabe. Dans la plupart des pays africains, ce sont des pays francophones. Plus un Tunisien comprendra le français, plus il arriverait facilement à communiquer avec ces autres pays-là. Et je pense que c'est l'une des raisons pour laquelle nous, subsahariens, on est là. Parce que c'est le français. Si c'était l'anglais, bon, on serait peut-être là, mais pas à ce nombre-là. Moi, personnellement, chez nous, le Burkina Faso, c'est un pays francophone. Le système éducatif est basé sur le français. بلاصة لا لونغ فرونسيز كانت البلايص وين نقراو والا الطبقة المثقفة كانت تلموا في كوفي شوب ولا في بلاصة. والأكثر تو بريسك ولات بيبليوتيك، ويمكن في إفريقيا مازالت أما على مستوى العالمي هو اللغة الإنجليزية أكثر. طبقة معينة متاع الناس مازالت هي اللي تحكي بالفرنسي. نجم نقرا بيه، نجم نخدم بيه، نجم نطلع بيه لبرا، ناخذ دبلوم فرنسي نطلع. يصلح. موجود صحيح يقولوا اما جيت تحكي معاه شويه تلقى الديسكسيون تاعو كلها باش تعرف فرنسي باش تعرف عربي مخلط. ماك تعرف معناتها فرنسا استعمرتنا دونك قعدت فينا باش نبقاو ديما نحكي فرنسي مش يتنحى. حتى كان قالوا باش تبقى اللغه الام الانجلي مش صحيح، راهو سيرتو تونس بالذات راهو ديما فرنسي ديما فينا. قالوا تو العباد ما عادش قاريه ولادها فرونسي. سامحني اون افريك شكون قاعد يحكي فرونسي؟ كيلكوزان قاعدوا يحكيوا فرونسي، البلوبار الكل حتى في الافريك ولاو يحكيوا انجلي. Elle est vitale, mais ça n'empêche qu'elle est dépassée par la langue anglaise. Peut-être non, mais le futur c'est l'anglais. Actuellement, le français est à court, il est formel, il est intéressant. On peut dire que c'est secondaire. قعد كان بونجور vous allez bien ça va حكايات هكاك معناها حتى الجينيراسيون اللي طالعه توا يسون في الفرونسي وما عادش غوبير نتاع عبد قاري ولا ماهوش قاري الفرونسي. انا مغروم بالفرونسي من قبل، اما توا مشيت للانجلي في اللي فيش نتاعك يقول لك اسكو تحكي انجلي ولا فرونسي تنساه.